ڀلي مستيون ڪر پٽ، ڀلي مستيون ڪر. ٻانهن لوڏي هل، ٻانهن لوڏي ته ڇا ڀلي پريٽون ڪر. پر پٽ جڏهن منهنجي وڪڙ ۾ آئين، اهڙي ته چيڀٽ ڏيندوسانء، اهڙي ته چيڀٽ ڏيندوسانء، چيچٽ ڪڍي ڇڏيندوسانء. چين چين پئي پوندئي، چين چين. ڌڳيا سونار جا سو ڌڪ ۽ لوهار جو هڪڙو ڌڪ. تئين ناحق تي آهيو ۽ اسان حق تي آهيون ۽ ناحق ڪڏهن به حق کان کٽيو ناهي. پٽ ڪوڙ بدوڙ هڻي مون کي ملهه ته واقعي ماري وئي مڃيو، پر ٻڌ پوئين ملهه منهنجي آ بابا منهنجي اٿئي سمجهي. اهڙو ته حشر ڪندوسانء، اهڙو ته حشر ڪندوسانء جو ڏيهه ڏسندئي. ها. اسان به هتي آهيون ۽ تون به هتي آهين. اسان ڳوٺ وارن جي ڀلائي جي لاء ٿا وڙهون. اسان کي پنهنجي جان جي پرواهه ناهي تڳيا خان. اڙي هيڏي انهي بهرڙي کي ڪيڏو بچائيندين؟ انهي بهر جي موت تي سالار خان ٺپو هڻي ڇڏيو آهي، ٺپو، سمجهي؟ تڳيا خان، بهر جي زندگي جو فيصلو ڪرڻ وارو اهو سالار خان ڪير ٿيندو آهي؟ زندگي ۽ موت جا فيصلا منهنجو پروردگار ڪندو آهي. هڪڙي ڳالهه ٻڌ ته ڳيا، سدوري وڏيري ٿي سالار خان جي گهر ۾ ويٺي آ ۽ بهر به پنهنجي گهر ۾ خوش آ. تون ۽ سالار ان جو وار به وينگو نٿا ڪري سگهو ۽ اها ئي اسان جي ڪاميابي آ. ڀيڻ ٻڌو ڳالهه هڪڙي نه جي ڀٽ ڏني مان چڪ ڏکڙي چي چي ڳالهه ٻڌو. هاڻي منهنجو وارو آ، جڏهن نه منهنجي واري ۾ آئين، اهڙو ڪندوسانء جو تنهنجا واڪا سڄو ڳوٺ ٻڌندي ڳوٺ. اڙي او چيچي، فيصلي ۾ به توکي هارايم ۽ هن زندگيء جي ميدان ۾ به مان توکي هارائيندس. پرتي ٿي. چي، چي، چي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.